میرے جناب، بڑا پیارا شعر، اظہر صاحب نا، ساریاں تعریفاں دے لائق او ذات ہے۔ تو ایک شعر ہور مشتاق صاحب نا تہاڑی نظر ہے۔ سرکار نے اس طرح فرمایا کہ اہل علم نوں صاف فکر دنگا، اہل علم نوں صاف فکر دنگا، میرا سخن آئے جنوں واسطے۔ یہ لکھاں کیوں میں رب و رخسار دسوں۔ یہ حسن منداں دے حسن افسوس واسطے۔ یہ آندی نہیں اوئے نزاکت بیان تھی، یہ بے درد بے دل سکون واسطے۔ یہ پیچھے جگر دا خون مشتاق میرا، یہ اٹھدا قلم ایک میرے مضمون واسطے۔ دوستو، راج صاحب نے شعر تھا، سجدہ روائی اس نوں عالمین دا جس نے آغاز کیتا۔ اگر سجدیاں تو بے نیاز ہے او جس نے اجر سجدہ بے انداز کیتا۔ تو مشتاق قاضی صاحب نا بڑا پیارا شعر، بڑا پیارا خیال کہ خون جگر اچ قلم ڈبوئی تے کوئی مضمون لکھنا ہے۔ خاور صاحب آنے، کوئی تاب و تران نہیں، خون جگر اچ قلم ڈبانے نہیں یا کرتاس پر کوئی لفظ لانے نہیں۔ جب تک اس نے بارگاہ عالی وچ امر نہ ہوئے، تاب و تران نہ ملے۔ یہ سارے سلاسل جڑے، یہ لمحہ با لمحہ ڈائیورشن جڑی ہے، یہ جڑے تقابلی جادے پیش ہونے پے، تغیر و تبدل نے جڑے معاملات روبرو اچھنے پے، کیوں اچھنے پے؟ عدم وچوں پے کارواں چلے آندے۔ او اللہ تعالیٰ جنت الفردوس مقام ارفع عنایت کرے، جوگی جہلمی صاحب کی انہاں سرکار کی فرمایا سی، موت حیاتی سکیاں بھیناں، موت حیاتی سکیاں بھیناں، ہک امڑی ہک ماسی ہے، ہک لواسی گہنے گھاٹے، دوجی آ کے لاسی ہے۔ ازل تو لے کے سلاسل چلنا پیا، یہ سلسلہ۔ بندہ پیدا ہونا، ایک اپنی عمر گزارنا، اس کے بعد فوت ہو جانا، ایک اور پیدا ہو جانا۔ کلہم تخلیق اس قادر مطلق نی، 18000 دی جون اس قادر مطلق نی تخلیق نے اندر ہی ہے۔ اشرف المخلوقات جڑا ہے، اے آدم صفی اللہ بلقبا۔ یہ سارے سلاسل جڑے کائنات نے روبرو ہے، جڑے چلنے پے، اس نا محور و مرکز آدم آ۔ تو راج صاحب نے، خاور صاحب سرکار نے شعر، عدم وچوں پے کارواں چلے آندے، میرے مولا، عدم وچوں تے کارواں چلے آندے، مولا تیری کری یاداں پاکے۔ ہائے لگے زندگی خون آمیز رہتی، ہائے تیرے لطف و عنایت باراں پاکے۔ اے پتہ پتہ اے امید دا دروں تازہ، ہائے تیری باد بہاری دا نام پاکے۔ اے آ گئی خوشی ہوئے حیاتی دے ہتھ خاور، ہائے تیرے عشق دا رنگ و علم پاکے۔ او میرے قادر کریم دیاں رحمتاں نے بوا مٹھیے زبان دا کھول دتا۔ جیندے کے خاص تاب تجلیاں، یہ رستہ صاف عرفان دا کھول دتا۔ یہ گرہ سوچ پرواز بھی کھول دتی، یہ عقدہ سریے نواں دا کھول دتا۔ یہ خاور کن فیکون آ گیا، میرے قادر کریم دیاں رحمتاں نے بوا مٹھیے زبان دا کھول دتا۔ ایک خاک خاک تاب تجلیاں، رستہ صاف عرفان دا کھول دتا۔ گرہ سوچ پرواز کھول دتی، عقدہ سرے نواں دا کھول دتا۔ خاور کن فیکون وچ رب ساڈے، خاور کن فیکون وچ رب ساڈے، سارا راز انسان دا کھول دتا۔ یہ کر کے پیدا مخلوق یہ سب سن، یہ سب نوں اس دا مقدور دا دے دتا۔ ہائے اکھیاں دتیاں دیکھیے اس نے فطرت۔ آسرا اک نور دا دے دتا۔ رسم نبی زینت بنان واسطے، ہائے اک مضمون منصور نوں دے دتا۔ ہائے اصغر دل اتے لطف خاص کر کے، ہائے تخت شعلۂ طور دا دے دتا۔ اے لکھ شکر رب العالمین دا اے، جس نے عزت تے آبرو آن دتی۔ جان کے دلوں لگا رحمت، اے نالے فکر و شعور زبان۔ اے دتا نبی ختم المرسلین سانوں، اے نالے تحفہ کتاب فرقان دتی۔ اے صدقے نور احمد نوں مشتاق کیتے۔ اے صدقے نور احمد نوں مشتاق کیتے۔ اے اس نے خاندان ایڈی شان دتی۔ اے درد و دین والے، تیری مہربانی، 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 اوئے مہربانی، جو کجھ دتا جے حکمت نال دتا ای۔ ہائے رحمت آ تیری خداوندا، ہائے پستی دتی آ او جے کمال دتا ای۔ اے دتا ای لباں نوں ذوقِ ثنا گوئی، ہائے دامن بھریا قنات دے نال۔ کاوڑ جیڑی کرنی توں جا سکدی اے۔ او کیوں؟ ہائے غربت وچ اے ضمیر خوشحال دتائی۔ اے شکر تیریاں کرم نوازیاں دا، کہ نہیں ادا کر سکدا انسان جیڑا۔ اے گھروں دتا ای خالی دامان جیڑا، تیرا فضل سب رکھے رحمان جیڑا۔ اے جدوں اج تروائی تے آونا اے، اے اکو پل کافی مہربان تیرا۔ اے صدقے نوریاں، اے صدقے عمر بھر چلدا مشتاق پھردی۔ اے کدوں مکدا مولا احسان تیرا۔ اے قطرہ علم دا جیڑا عطا کیتا ای، ہائے متصل ہوئے سمندراں نال کر دے۔ اے سوہنی میری تفہیم دی دور کر کے، ہائے روشن فکر ہوئے تو آئے کمال کر دے۔ اے میری دانش برانی تے کر اوئے رحمت، اے نفس خاطی دا دور زوال کر دے۔ اے بخش گزرے زمانے دے عیب خاور، اے میرے حال نوں واقف حال کر دے۔ اے شکر نعمتاں دا کیویں ہو سکے، کہ جیڑی نعمت اس رب کریم بخشی۔ اے قول و فعل دا کر دے مختار مینوں، اے نالو نال اے سلیم بخشی۔ اے اہل عرش وی میرے حیران ہو گئے، کہ جیڑی خالی شان عظیم بخشی۔ اے خاطر بخشش وسیلہ مشتاق کہندا، اے ذات نبی تے درِ یتیم بخشی۔ شکر اس مالک ملک دا اے، اے جس نے ذکر کارن اے زبان بخشی۔ ہائے لگے واسطہ دستِ نقاش چوماں، ہائے جس تصویر کھینچی نالے جان بخشی۔ شاعر جناب عالی، حمد دے لائق ادا تیری، اے رب کعبہ، حمد دے لائق ادا تیری، کہ زمین تیری، آسمان تیرا۔ اے تیرے ختم الرسول تو جاواں سچے، اے جس نے سانوں پہنچایا فرمان تیرا۔ دو چھڑاوا گلستان تیرا۔ آکھے، بے شک ہم تعریف توصیف برحق، رب خان کہ نور العلا تیری۔ اے داوردین دارین کونین اندر، اے بے قوسین کل جود و سخا تیری۔ تار تار یار تار، یہ دامان تلے، دامان تلے، دامان تلے۔ ہائے ذرہ ذرہ دے اتے ضیا تیری۔ اے ظاہر باطن قلندر غیور تیری، ہائے علم و عقل عرفان عطا تیری۔ میرے جناب، بڑا ہی پیارا خیال جمیل قلندر صاحب نا تہاڈی نظر ہویا۔ ایک شعر انور۔ بہتر اپنی تو آپ تعریف جانے، اے تے کم انسان دانی۔ جتنی حمد چاہیے، جتنی حمد چاہیے، اتنی لکھ سکتے، اتنا فہم کسے سخن دا نہیں۔ لکھیا کی کجھ انور لکھن والیاں نے۔ بڑی پیاری گل۔ لکھیا کی کجھ انور لکھن والیاں نے، اے زبان بھی حمد سبحان دا نہیں۔ میرے دوستو، وقت کی ملحوظ خاطر رکھنے ہوئے اس مالک ارض و سماوات نی حمد و ثنا، اس کی تسبیح و تہلیل، اس نے اندر ایک شعر لکھیا کی انور لکھن والیاں نے، اے دیباچہ بھی حمد عنوان نہ لے۔ تو میرے دوست جمیل قلندر صاحب سرکار نے شعر، تیری حمد قابل لکھاں یا مولا، بڑا ہی پیارا شعر۔ اے تیری حمد قابل لکھاں یا مولا، موتی کری گنج گراں گھٹ۔ تو خیالاں دی منزل تو دور بہتا، تے اس تو گھٹ۔ اے چین تر گئے، چین کرب تو کرب کرنا تیرے۔ خوشحال ہانی دا میری بیان گھٹ۔ اے بھاویں کوئی قلندر جمیل نہ رہے، بھاویں کوئی قلندر جمیل نہ رہے، پھر بھی عشق دا اتھے ویران گھٹ۔ ذرا خاموشی کرسو جی۔ حمد باری تعالیٰ تو بعد چند ایک شعر نعت پاک تہاڈے سامنے پیش ہے۔ تو ایک شعر جناب مشتاق عاصی صاحب سرکار نا تہاڈی نذر ہے۔ سرکار نے اس طرح فرمایا، اے کملی والیا، میرا قلم رخ قرطاس تے، میرا قلم رخ قرطاس تے، او کیویں نعت کر سکے تحریر تیری۔ تے میری عقل محدود محدود ہے۔ یہ بالا فہم کی عظمت توقیر تیری۔ یہ تیری ذات رحمان رحیم کیا، یہ نہیں دو جگ وچ ملدی نظیر تیری۔ یہ تیرے کرم دے بعد رسول اللہ، آن کے نعت کی ایسی حقیر تیری۔ تو دوستو، اے دوست جڑے گلاں بانے ہو، مہربانی کرسو، سرکار دو عالم نی نعت پاک شروع ہوئی۔ اس بعد یار دوستو، آواز دنیا میں دوستو، ستائش اور تسبیح و تہلیل، ہدیاتاً تحفتاً پیش کیتی۔ اس تو بعد شہنشاہ یار دوست سارا نبی مجتبیٰ، آقا مصطفیٰ، ختم المرسلین، ختم النبیین دی شان، شان مطہرہ نے اندر ذکر پاک شروع ہویا۔ تو میرے دوست نے بڑا پیارا شعر پیش کیا جناب مشتاق عاصی صاحب نے کہ کملی والیا، تیرے کرم نے بغیر کدوں میں نعت لکھنے نے قابل۔ تو راجہ ولایت عمر صاحب سرکار نے ایک شعر، سرکار فرمانے، ہر موضوع پر، ہر مضمون پر میں ہمت کیتی، کوشش کاوش کیتی، اور بفضل تعالیٰ بمطابق فہم و ادراک اس کی ضرور لکھیا کہ میں ذرا پریشان نہ ہویا۔ جس وقت سرکار دو عالم نی نعت پاک لکھنا ہوتا، اپنے آپ کو بے بس محسوس کیا۔ کیوں؟ ادھر میں لکھنا تھا، ادھر مالک ارض و سماوات لکھنا تھا۔ بے بسی نا منظر تھا۔ سرکار فرمانے جانے، نعت لکھدیاں ہمت جواب دے گئی، نعت لکھدیاں ہمت جواب دے گئی، کدوں او ید قدرت دی ساما فرسائی اچ۔ اے عاجز کائے سدرہ نشین بیٹھا۔ کتھے؟ آئے سبق روی میں تیری رسائی اچ۔ کتھے؟ ہائے تیرے حسن دے جلوہ فرمائی رکھے۔ یار کہندا بیلیا، بعد از حمد رب ذوالجلال کو۔ بڑا پیارا خیال تہاڈے سامنے پیش ہویا۔ تو ایک شعر جناب مشتاق قاضی صاحب سرکار نا۔ جناب نے اس طرح فرمایا کہ اے کملی والیا، بعد از حمد رب ذوالجلال کو رکھدی بالا مقام نعت تیری۔ یہ کر رل جانی معطر کمال تیرا۔ آئے اثر خیز کلام یہ نعت تیری۔ یہ میرے دل، دل، دل نوں اصل سکون آندا کہ جدوں لکھدا غلام یہ نعت تیری۔ یہ دور دوریاں سب مشتاق کر کے آ جاندی غربت دے جام یہ نعت تیری۔ یہ ازل و کرم کے جملہ جمال بن گئی، اس نے اقدس دی پاک صفائی تیری۔ آج سب تو گور کر گئی ہے رعنائی آتی۔ آئے گلِ ہستی دے رخ تے رعنائی تیری۔ یہ اگر نہیں تو تیرا انجمن تیرا مستور پھردی۔ ہائے تیری انجمن کی بات پائی تیری۔ اے خطۂ ارض پر از روئے احسان تیرے، آئے آسماناں پر کرم فرمائی تیری۔ بے قرار، بے ویسے کیف و سرور ناب تیری۔ یہ اپنی خودی وچ کر کے بے خود۔ یہ کردی پئی مخمور نات تیری۔ یہ غماں وچ، یہ غماں وچ، یہ غماں وچ نہیں غم دا احساس رہندا۔ یہ کردی پئی مسرور نات تیری، تیری۔ یہ صدق دل نال پیش مشتاق کردا، یہ ہدیہ تیرے دربار۔ یہ صدق دل نال پیش مشتاق کردا، یہ ہدیہ تیرے حضور نات تیری۔ خضر پچھے تے سہی جبری کولوں، کی اے رنگ تے آب زلال تیری۔ شاید او جو جو کرم کیتے، آیا یہ خلد پر بڑھ کے جوار تیری۔ یہ قبۂ عرش عظیم تک کون جائے؟ اور پچھے جا توقیر اقبال تیری۔ اے دوویں عالم بیمار نگاہ پھردے، آئے اگر پردہ پسندی کمال تیری۔ جناب مشتاق آصف صاحب سرکار نا تہاڑی نظر ہے، بڑے پیارا خیال۔ تو سرکار اس طرح فرمایا، اے کملی والیا، بے قراریاں بن قرار لگیاں، بے قراریاں بن قرار لگیاں، بن گئی دل دا قرار نات تیری۔ دا، تے دردی نوراں دا اے نعت تیری۔ کہ صدقِ دل نال پیش مشتاق کردا، کہ آقا تیرے دربار نعت تیری۔ تیرا اے لکھاں صفت دی شاہ کونین ملنے، صفتاں ساریاں سوہنے ورگ کوئی نہیں۔ اے دولا شبِ معراج دا کی چلیا، اوئے کائنات دیاں نبضاں رک گئیاں۔ اے آیا دور ایسا عادتاں خوبیاں نا، آیا تو ڈیرے نحوستاں چپ ہوئی گئیاں۔ اے خاور دور دا صدق و صفا ہوئی گئیاں، آئے گئیاں جدھر بھی بکاں نے بک ہوئی گئیاں۔ میرے جناب، بڑا پیارا مضمون تہاڈے سامنے نعت پاک نال شروع ہے۔ میرے دوستو، جس ٹائم نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نی نعت تہاڈے سامنے پیش ہونی ہووے اور ہر انسان تے ادب واجب ہو جانا، تے تسی ادب نال سنو، بجائے ہاں کرنے سبحان اللہ آکھی سکو۔ تو ہک شعر حاجی جاوید شمشاد صاحب سرکار نا، فرمائشی میرے برادر جناب اشفاق زبیری صاحب نے۔ تو سرکار نے اس طرح فرمایا، راتی راتی، راتی سوندے درود تے پاتے، راتی سوندے درود تے پاتے۔ کیا ہویا؟ کلی آرزو دی، کلی آرزو دی صبح کھل گئی ہے۔ آ میرے بلیا، جتھے ڈبدے وی بنے لگ جاندے۔ بیڑی اس چنار وچ کھل گئی ہے۔ ویکھ شوقِ، ویکھ شوقِ ٹکا جلیا کوٹ شیخ دل گئی۔ لیکن بڑی پیاری گل دسی سرکار نے، پر رب کولوں کسے کے منگیا، کوئی کے منگنا، تے میرے تے بڑا بارگاہ ربی چوں ایک انعام ہویا، کیڑا؟ رب کولوں شمشاد کی ہور منگاں، رب کولوں شمشاد کی ہور منگاں، نعت کوئی دی نوکری مل گئی ہے۔ میرے دوستو، بڑا ہی پیارا شعر جناب حاجی شمشاد صاحب نا جناب دی نذر ہویا۔ بابا پٹھوار جناب راجہ نظر صاحب سرکار نے شعر سرکار فرمانے، ماڑی بیڑی کھلی گئی، کیوں؟ کنارے لاسی کملی آلا، اس آس امید بچ گئی۔ سرکار فرمانے، ثروت نظر شفیق اس دی، ثروت نظر شفیق اس دی، او فیاض علی، میں گدا اس دا۔ جس دی مت مدہوشی اس ہوش دسدی۔ بادہ نوشم دا سرا اس دا۔ اج ابد ابد دی میل بیٹھا، شاہی سلسلہ جود و سخا اس نا۔ قابل فیصلہ گل او کیہڑی؟ اظہر نال محبت دے چمدیاں نوں، اظہر نال محبت دے چمدیاں نوں، فیض ملے چمدا نقش پا اس دا۔ نعت گوئی دی نوکری نعت والے، نعت گوئی دی نوکری نعت والے، نال مہر و مروت عطا کیتی۔ اے اللہ جاندا ای اوندے ویریاں دی، ویریاں دی، او ویریاں دی۔ اے اوہ اپنے دلوں فنا کیتی۔ بڑی پیاری گل اس شعر نے اندر سرکار نے دسی کہ کوئی بارگاہ ربی دعا منگنا، کے منگنا، کے منگنا، لیکن میری آرزو کیہڑی رہی بارگاہ ربی؟ رے نعت دا شوق شباب اتے، رے نعت دا شوق شباب اتے، رب کعبہ اندر دعا کیتی۔ تے او زندہ جنت شمشاد سارے، تے زندہ نبی دے نال وفا کیتی۔ دوستو، بڑی پیاری گل شمشاد صاحب سرکار نی۔ تو اس محفل پاک نے اندر میرے بڑے پیارے دوست جناب حاجی منظر صاحب تشریف فرما ہیں۔ سرکار نی فرمائش تے ایک دو گلاں اعلیٰ حضرت پیر فضل شاہ گجراتی سرکار دیاں۔ پیر صاحب فرمانے کہ سارے سلسلے تاں ہی روبرو آئے، ساریاں آرزواں، کوششاں، کاوشاں تاں ہی کیتیاں کہ سرکار آ گئے۔ جس وقت سرکار آ گئے، پیر صاحب فرمانے تانے، بلی شمع عدالت دی وچ مکے، بلی شمع عدالت دی وچ مکے، جس یار پاسے اس باقی رنگانی۔ اے چھائیاں ہوئیاں روشنی دا کوئی اتے، آیا سواریاں ظلمتاں گردیاں نی۔ طلب خانے آکے، اوئے آتش کدے بل بجلیاں گرنیاں نی، گرنیاں نی، اوئے گرنیاں نی۔ اے نویں سروں باغ ابراہیم ہوئے اتے، اے رتاں فضل ہوئے سہانیاں پھرنیاں نی۔